والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. الله. Okey, Ahmad. Okey, bagus. Teruskan, Arifah. ولسوف يعطيك ربك فترضى. الله. ألم يجدك يتيما فآوى. Semua sekali. 1, 2, mula. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Okey. Okey, 1, 2, mula. ووجدك Okey, Kak Long cuba. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Allah, Allah, Ta'ala. Allah salli ala sayyidina Muhammad. Okey, cepat-cepat abang. Okey, abang. Allah. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. الله. أبرار، يلا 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 بسرعة يا أبرار. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. عم أزفار. Ahmad. كاكا. ووجدك ضالا فهدى ووجدك Sekali lagi. Lagi. Amat ni fokus. Fa'auna. Fokus lah. Sekali lagi, Ma. Ahmad. Fokus. Wawajadaka dhal. ووجدك ضالا. Hilang fa'aghna. Okey, sekali lagi. Ulang. Ish. Okay, terus. Wawa. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Allah. Allah.
bertuah anak. Okey, fa'ammal yatim semua sekali. Semua dalam merah. Faham? فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر أيوة. وأما بنعمة ربك فحدث صدق الله